دروت و درہبات شرپند چاروک گوشداروک، من اسحاق۔ شرند و جاگہ نشتے وش و دراہ سلامت بات ات، امروز بہاراں بات ات، گم و گڑتی مگندات۔ شرپند مرچی ما ادا گوں غوث بہار کتاب دریاب ءَ، بلوچی دریاب ءَ گوں شما ہم دیوان و ہم اے مئے مراگش ءِ پنچمی بہر انت۔ بیایت رویں مراگش ءِ نیمگ ءَ۔ من شمارا بگوشاں کہ اے کتاب سنگ و پارسنگ بزاں وزن و بحرانی باروا انت۔ اے ردا چی گوشیت واجہ غوث بہار، چی نبشتہ کنت؟ اے پنچمی بہر انت، بیایت رویں کتاب ءِ نیمگ ءَ۔ بلوچی بن رہبند و شاعری۔ چوناہا اے در چہ بنگپ ءَ ڈن انت و بنگپ ءِ یک نہ سستگیں بہرے ہم۔ پمیشا من اے بنگپ ءَ آرگ لوٹاں دانکہ اے زلوری ئیں بنگپ ءِ مسئلہ دیما بیت۔ اگاں چوش بوت تہ بلوچی شاعری ءِ شریں برورد۔ اے یک گیشینتگیں گپے کہ ہر ازمے ءِ یک دودے، یک کاررواجے۔ بے دود و بے کارواج ءَ ہچ ازمکارے گوں وتی ازم ءَ انصاف کرت۔ ہمے وڑا شاعری یک ازمے و شاعری ءَ را ہم یک دودے، یک کارواجے است انت و چیزے پابندی ہم۔ چریشی ءَ ابید کہ شاعری پہ دودمان ءَ چنکا سیت و پائدگ انت، پہ زندمان ءَ چنکا المی انت۔ شاعری ءِ سرا دگہ چیزے ہم است انت کہ زبان ءِ گورسی ءَ بکنت، پہ زبان ءَ حب و دوکی ودی بکنت۔ پریشی المی انت کہ شاعری ءِ وہداں زبان ءِ دود و ربیدگ، زبان ءِ ہج و گزر، زبان ءِ راہ و رہبندانی ہیال دارگ بیت۔ ہمے وڑا پہ شاعری ءَ المی انت کہ آئی تہا روانگی بہ بیت و رتب و وزن بداریت۔ ہمے وڑا اے ہم ضلوری انت کہ آ زبان ءِ یکی و جمعی بزاں واحد جمع جاوراں برجم بہ بیت۔ راہ و رہبند و بن رہبند ءِ سرجمی ءَ ہیال ءَ بہ کنت۔ چریشی ءَ کجام دی یکے نیمگ ءَ ہیال گور کنگ مہ بیت تہ چوشیں شاعری کجام دی ساہت ءَ پہ شاعر ءَ ایرادے ودی کنت۔ واجہ ٹی ایس ایلیٹ ءِ ہم گوشگ ہمیش انت کہ شاعری ءِ دودمانی اگدہ زبان ءِ سپارگ و پلگارگ انت۔ آ گوشیت کہ شاعر ہرچی بچار کنت، ماریت، ہمے بچار و مارگانی درشان زبان ءِ ساٹگ ءِ بنداتی اگدہ ءَ پیلہ۔ بلے اے باز ارمانی ہبرے کہ بلوچی زبان ءِ شاعری ءَ را پہ بلوچی زبان ءِ ساٹگ و پلگارگ ءَ باز کم و بلوچی زبان ءَ را پہ شاعری ءِ ساٹگ ءَ و پلگارگ ءَ باز زیات کارمرز کنگ بیگ ءَ۔ اے وہدی مئے شاعری تکا شریں پوئی و سرپدی ئیں شاعر وتی شاعری ءَ زبان ءِ راہ و رہبند ءَ سرگوز کنگ ءَ انت، بلکہ من تمے حد ءَ گوشت کناں کہ پہ وتی شاعری ءَ زبان ءِ بن رہبند ہم قربان کنگ بیگ ءَ انت۔ و اے گپ المی انت کہ چوشیں شاعری کہ پر آئی ءَ زبان ءِ راہ و رہبند سرگوز و قربان کنگ بہ بنت، آ چنکہ شر بیت، بلے آئی مستریں ہرابی ہمیش بیت کہ آ چہ زبان ءِ راہ و رہبند ءَ ڈن بیت۔ اے گپ من مارتگ کہ اے وڑیں زبان قربانیں شاعری ءَ کس پہ زانت نہ کنگ ءَ انت، بلکیں پدگران ءَ پیداک انت۔ و اے دیم و ہا دیم ءَ نہ چار انت۔ من وتی نزیکیں دو سے شاعر سنگتاناں کہ آ ہمے وڑیں شاعری ءِ ثواب ءَ گون اتنت، اے گپ ءِ جست کت تہ آوانی پسہ ہمیش ات کہ اے وڑ چہ کوہن زمانگ ءَ کپتگ و پیداک انت۔ مئے کوہنیں شاعری ءَ بگند، ہمے وڑیں شاعری یے۔ ملا فاضل، ملا قاسم، جام درک، مست توکلی، چدو ساری و چدو رندے شاعری ءَ بگند، اے عیبے نہ انت۔ من ہما روچ ءَ ہم چرے ناسرجمیں پسہ ءَ دلجم نہ بوت۔ داں روچ ءِ مروچی ہم نہ اوں۔ یکے و پریشکا کہ مئے کوہنیں شاعر 90 درسد ناوانندگ و ناپوہ۔ اگاں دئی ءَ ونتگ ہم ایوکا فارسی ءِ چار کتاب یا عربی ءِ یک و دو بنی کتاب و پدا عربی زبان ءِ شمسی و قمری آبانی درنیاما الف و لام ءِ نہ وانگ ءِ سکینا آواناں چرے بچارا ہم دور داشت کہ بلوچی ءَ شمسی و قمری ءِ یکانسری نیست انت، بلوچی ءِ گزر دگر انت، بلے کس ءَ بلوچی ءِ رہبند ءِ نیمگ ءَ دلگوش نہ دات۔ کس ءَ اے احساس و مارگ ہم نہ بوتگ کہ بلوچی زبان ءِ رہبند ءِ نیمگ ءَ نظر ءَ شانک۔ زی ناوانندگی ءِ وہداں یل کن، مرچی وانندگی ءِ وہدا ہم کس ءَ زبان ءِ نیمگ ءَ نہ چارتگ، بلکیں وانندگاں ناوانندگانی راہگیری ءُ پدگیری کرتگ ءُ ہمے درد داں روچ ءِ مروچی پیداک۔ زی کس ءَ زبان ءِ اہمیت وتی کم علمی ءُ کم پوہی ءِ سوب ءَ نہ زانتگ۔ زی کس ءَ اے گپ ءِ سما نہ بوتگ کہ ہر یک زبانے ءَ را وتی دود ءُ دستورے بیت، بلکیں کس ءَ اے ہم نہ زانتگ کہ شاعری ہم پہ دود ءُ دستور ءُ کارواج۔ آواں گویاکی درشان ءِ سرا شاعری ءِ وزن ایر کتگ، بلکیں من تمدا ہم شت کناں کہ آواں شاعری ءِ وزن ءُ رتب ءِ اہمیت نہ زانتگ۔ آئی ءِ ثبوت اش انت کہ توامیں بلوچی شاعری ءَ یکجاہ کنگ ءُ عربی دریاباں کساس بکن، چہ یکے ماں کساس ءَ بروبری ءَ بیئیت۔ البت بلوچی دریاباں گوں بازیں پربندے ڈیک وارت۔ اے سماکی بوتگ یا بے سماکی، بلے ضرور بوتگ۔ انچوش کہ آ وہد ءِ مہلوک شاعری ءَ را یک ازمے سرپد نہ بوتگ، بلکنا پہ درشانی ءَ یک ضرورتے ءُ گزرے زانتگ۔ بلے مروچی چوش نہ انت۔ مروچی گیشتر شاعر پرے گپ ءَ تپاک انت کہ شاعری یک ازمے، پمیشا مروچی کسے بلوٹی ہم زیکیں شاعری ءَ کرت نہ کنت۔ ازمی تک ءَ گڑا باید انت کہ اے بنگپ دیما آرگ بیت کہ شاعری ءِ اگدہ زبان ءِ بابت ءَ چی انت ءُ زبان ءِ اگدہ شاعری ءِ بابت ءَ چی انت۔ یک گپے ءَ دلجم آں کہ بلوچی زبان ءَ وت ہما شاعراناں کہ آ زبان ءَ پہ وتی شاعری ءَ ندر کن انت، بیرگیری کرتگ، دانکہ ہمے وڑیں شاعراناں وتی دود ءُ کارواج ءِ سما بہ بیت۔ اے وڑیں بیرگیری ءِ درور ءَ ما دیما کاریں۔ چوش کہ بلوچی زبان ءَ شاعری بیگ ءَ انت، دگہ ہچ زبان ءَ نہ بوت، نہ بوت کنت۔ منی نزا داں روچ مروچی زبان قربانی شاعری نہ گوستگ کہ زبان ءِ راہ ءُ راہبنداں پہ شاعری ءَ یل کنت یا زبان ءِ شریں سلامتیں لبزاں پہک دمبگڑ بہ کنت پہ وتی رتب ءُ رد ءِ ہاترا۔ مئے نزیکیں زبان پارسی، پشتو، براہوئی، سندھی، سرائیکی ءُ پنجابی انت کہ اے زبانانی یک نہ یک وڑے ءَ گوں بلوچی ءَ سیالی ہم است انت۔ اردو کہ مئے ایلگیری زبان انت، چوشیں ہچ شاعری نہ گواہیت۔ منی توامیں زبان ءِ بازیں شاعری ءَ پول کرتگ، بلے چہ کس ءَ اے وڑیں شاعری ءِ درور نہ رستگ۔ ادا اردو زبان ءَ پہ درور پیش کنگ، تانکہ گیشتر مردم سرپد بیت۔ انچو کہ ساری ءَ گوشگ بوت کہ ہر ہما نوں کہ چرائی ساری ءَ کلاہاب بہ بیت، آ غنہ ءَ بدل بیت ءُ حساب انت۔ چوش کہ جہان ءَ را جہاں، زبان ءَ را زباں، آسمان ءَ را آسماں کنگ۔ ءُ من اردو ءِ اے لبزاناں گوں کہاں، وہاں ءِ گونا ہم رتب کناں۔ بلے چوش کدی نہ بوتگ کہ کہاں ءُ وہاں ءِ لبزانی آئری غنہ پہک چرے لبزاں سستگ ءُ اے لبزاناں کہا وہا جوڑ کرتگ ءُ گوں رہا ءُ سہا ءِ گونا ہم رتب کرتگ۔ جہلا ما یک تکبندی پہ درور دیما کاریں۔ اے تکبندی مئے وتیگ انت۔ اردو ادب ءَ چوشیں درور نیست۔ کیا ہوا خواہ صبا میری، خاک اڑاتی ہے جا بجا میری۔ بچ کے جاؤ گے تو کہاں ظالم، تو جہاں ہے نظر وہاں میری۔ اے پربند یا تکبندی ءَ ما عربی دریاباں کساس کنیں۔ بلے شما پرے گپ ءَ ہچ تحرز کرت نہ کنیت کہ وہا ءُ بجا من ہم رتب کرتگ۔ رد۔ ادا شما دیست کت کنے کہ ادا اے شعر کہ است انت، واجہ غوث بہار ءَ تقطیع کتگ۔ ادا ما گندیں کہ کیا ءِ لبز کا بوت۔ خواہ ءِ لبز خا بوت۔ اڑاتی ءِ لبز شمارا نہ ات۔ ہے، یا ہے شمار کنگ نہ بوت۔ بچ کے ہے یا، یا ہم کساسا نہ۔ ہمے وڑا گے ہے یا، یا ہم شمار کنگ نہ بوت۔ ہمے پیما کہاں ءُ جہاں ءِ غنہ ءِ نون ہم حساب ءَ در بوت۔ ماں اے تکبندی ءَ چارمی زر ءِ رتب وہا بندر ءَ وہاں انت کہ ما پہ وتی شاعری ہم رتبی ءَ دمب گٹ کرتگ ءُ گوں بجا ءُ سبا ءَ ہم رتب کرتگ۔ سیاہگ زیمل ءَ رد انت۔ کسے را پیش بداریت، آ وہا ءَ پہ وہاں ءَ حساب نہ کنت، وہدے کہ کیا، خا، اڑاتی ہے، گہ ءُ جہاں سرجم ءَ نبشت بوت کننت۔ انچوش کہ اشانی ہم یک آبے کساس ءَ نئیت۔ ہمے وڑا وہاں ءِ گڈی آب کساس ءَ شمار مہ بیت، بلے بیچارگ دمب گڑ ءُ وہاں نبشتہ کنگ و مہ بیت ءُ نیکہ اردو دان پرے گپ ءَ اجازت دئینت۔ پارسی ءِ یک پربندے، دوست آن بادش کہ گیرد دست دوست، در پریشان حالی و درماندہ۔ اگاں اے زربار ءَ ما کساس بکنیں، ماں عربی و فارسی دریاباں تہ چوش بیت۔ ادا شما دیست کت کنے کہ اے شعر کہ است کساس کنگ، بزاں تختی کنگ۔ دیمترا غوث بہار نبشتہ کنت کہ ماں زربار ءَ گورم صدر ءِ لبز دوست ءِ تہ حساب ءَ نئیت۔ آن ءِ نون چہ حساب ءَ در بوت کہ ہے ہم شمار نہ بوت۔ ہمے وڑا دیمی زر ءِ لبز دوست ءِ تے شمار نہ بوت۔ بن زر ءِ پدگورم ءِ لبز پریشان ءِ نون ءَ را حساب کنگ نہ بوت۔ بلے دوست و پریشان ءِ آکری آب تے و نون ءَ چہ لبزاں جتا نہ کنت۔ نوں بیا ات دیم پہ بلوچی شاعری ءَ دئیں کہ چے ڈول ءَ بلوچی زبان ءِ لبزانی آب پہ شاعری ءِ رتب و رداں قربان کنگ بوتگ یا بلوچی زبان ءَ اے بے دودی ءِ بیر چو شاعرانہ گپتگ۔ اے بابت ءَ کلاں ساری من وتی یک کوہنیں گالے ءِ زربارے پہ درور ءَ پیش کناں۔ پروشی ہم دل ءَ سازی ہم، زار کنت و منا راضی ہم۔ اے زربار ءَ ما چوش یک وارے کساس سر کنیں داں کہ کجام لبز کجام مجبوری ءَ دمب گڑ کنگ بوتگ۔ پروشی ہم دل ءَ سازی ہم، زر کنت و منا راضی۔ لاڈے، لے، لڈے، لے، لاڈے۔ اے زربار ءِ دیمی زر ءِ گورم پوشی بندر ءَ پروشیت انت۔ تے ءِ آب من پہ نزانتکاری نبشتگ نہ کتگ۔ انچوش کہ اگاں نبشتہ بکتیں و کساس ءَ شمار مکتیں، باکے نیست ات۔ چوش کہ ہمے لبز ءِ رے ہم شمار ءَ نیاتکگ، بلے نبشتہ بوتگ، بلے نزانتکاری ءَ ہچ انت۔ ہمے زر ءِ پدگورم سازی ءِ لبز ہم بندر ءَ سازیت ءُ ادا ہم چو پروشیت ءَ تے ءَ را جتا کنگ بوتگ۔ ہمے وڑ ءَ پدی زر ءِ کندی ءِ لبز زہر کنت ءُ اے ہم کساس ءَ شمار نہ بوت، بلے نبشتہ بوت۔ راضی وت سرجمیں لبزے کہ ماں اے زربار ءَ رتب انت و ہمے رتب ءِ سبب ءَ آئی ہم رتب لبز ءِ تے دور کنگ بوت و آرا سازی کنگ بوت۔ چیا کہ گڈی آب تے دور مہ بوتیں تہ آ لبز سازیت بوتگ، سازی بوتگ کہ گوں راضی ءَ ہم رتب نہ بوتگ۔ ادا من پہ وتی شعر ءِ رتب ءِ مجبوری ءَ زبان ءِ لبز ءَ را دمب گڑ و وتی ضرورت پیلو کت و دل ءَ وش بوتاں کہ ہرچ مرادے کہ من شعر ءِ پربندگ ءَ لوٹتگ ات، پیلہ بوت۔ بلے چوش نہ انت۔ بگندیت کہ زبان ءَ من ءَ را چون وتی بیر گپتگ۔ ماں اے شعر ءَ منی مراد اے بوتگ، دوست منی دل ءَ پروشیت ہم، بزاں من ءَ گلگدار یا نہ وش کنت و پدا منی دل ءَ سازیت، بزاں من ءَ دلبڈی ہم، من ءَ وشان ہم کنت، بلے اے شعر ءِ مانا چوش نہ انت، چوش انت۔ آ دوست منی دل ءَ پروشیت، بزاں من ءَ گلگدار یا نہ وش ہم کنت و پدا منی دل ءَ ساز جنوک ہم کنت۔ بندرا من اے نچارتگ کہ سازی ءِ مانا چی انت۔ وہدے کہ نوں من سد کتگ داں زبان ءَ بیر داتگ ات۔ واجہ غوث بخش صابر ءِ یک پربندے ءِ دو زربار پیش انت۔ اما نہ بئے پہ دومیا نندئے ودار بئے، روچے نہ روچے دست غمانی شکار بئے۔ مئے شوق ءِ قدہارا بشکندے کیف بس، مارا غرض نہ انت کہ جہان ءَ۔ اے پربند ءِ بلوچی کساس چوش انت۔ اما نہ بئے پہ دومیا نندئے ودار بئے، روچے نہ روچے دست غمانی شکار بئے۔ لاڑے لڑے، لاڑے لڑے گوں لے لڑے، لاڑے لڑے لڑے۔ واجہ غوث بخش صابر ءَ اے پربند ماں فارسی دریاباں پر بستگ۔ گندگ ءَ دو آب ءِ کمی انت، بلے اے گپ مئے مراد ءَ ڈن انت۔ فارسی دریاباں چوش انت۔ و دیست کت کنے اسکرین ءِ دیما کہ واجہ غوث بہار ءَ ایشی کساس یا تقطیع چون۔ ماں اے چاربند یا دوئیں زرباراں جہل ءِ آب کساس ءَ شمار بوتگ۔ نہ انت۔ نہ ءِ اے دوست ءِ واہ و تے دوئیں شوق ءِ ہمزہ زیر، نا ءِ اے جہان ءِ اے۔ بلے واجہ صابر ءَ اے درستیں آباناں جتا نہ کرتگ۔ وتارا سیاہگ ءِ ردی ءِ شکار نہ کرتگ و چم ظاہر ءَ اے چاربند ءِ تہا ہچ ردی مان نیست۔ بلے چوش ہم نہ انت۔ بلوچی زبان ءَ وتی بیر واجہ ءَ را گپتگ انت و اے زیبناکیں پربند ءِ مانا انچوش بدل کرتگ انت کہ شاعر ءِ جند ءَ را ہم سما نہ کپتگ۔ ما پہ درور ءَ شعر ءِ مانا ءَ اردو ءَ را چاریں دانکہ شرتر سرپد بیں۔ پما نہ بئے پہ دومیا نندئے ودار۔ تو مئے دوست اگر ہمارے لیے نہیں تو کسی دوسرے کی خاطر ضرور انتظار کرو اور کسی اور کے انتظار میں بیٹھو گے۔ روچے نہ روچے دوست غمانی شکار بئے، لیکن کسی نہ کسی دن تم غموں کے نرغے میں ضرور آؤ گے۔ مئے شوق ءِ قدہارا بشکند کیف بس۔ ہماری جام طلب کے لیے بس تیری ایک ہی مسکراہٹ کافی۔ مارا غرض نہ انت کہ جہان ءَ بہار۔ ہمیں اس بات سے کوئی سروکار نہیں کہ تم اس جہان میں گل گلزار ہو جاؤ۔ اے پدی زر ءِ تیاب ءِ رہبند ءِ ردا سرجمیں زر ءِ مانا بدل کرتگ۔ واجہ صابر ءَ وتی پربند ءِ رتب ءِ بروبر کنگ ءَ بن رہبند ڈالچار کتگ و زبان ءَ واجہ ءِ ہمے زر ءِ مانا بدل کرتگ و بیر گپتگ انت۔ من ستکاں کہ واجہ ءَ اے ردی ءِ سما ہم است انت کہ ایش انت۔ گڈی بند یا پدی زرا واجہ ءِ مقصد ہچ وڑا ہمے نہ انت کہ ما برزا نبشتہ کتگ، بلکہ واجہ ءِ مراد ایش بوتگ کہ ہمیں اس بات سے کوئی سروکار نہیں کہ اس جہاں میں بہار آ جائے یا نہ آئے، کیونکہ تمہارا آنا ہی ہمارے لیے بہار ہی تو ہے۔ بلے چیا کہ بئے من بن رہبندا یک و پہ ساڑایگا واحد حاضرا۔ بزاں تو ودارا نند۔ شکار بئے، بزاں تو شکار بئے، بہار بئے، بزاں تو بہار بئے۔ بلے واجہ ءِ مقصد ادا یک و ساڑایگ ءِ بدلا یک و پہ اندیما لبز آرگی ات۔ بزاں بہار بئے تو پرے مقصدا شعر چوش بوتگ ات۔ مارا غرض نہ انت کہ جہانا بہار بئے۔ بلے واجہ شاعر ءَ را ودار بئے، شکار بئے ءِ ہمرتبی ءِ ہاترا بہار بیت ءِ تیارا دم گڈ کنگی ات۔ آئی انچوش کرت و بہار بیت ءَ را بہار بیئے کت کہ ایشی مانا چنکا بدل بوت۔ اے ہم شما دیست۔ منی ہمبل ڈاکٹر فضل خالق ءِ یک پربندے کرتگیں درسیں نیکی گناہ بوتگاں، مئے و تئی راہ و در نی جتا بیتگاں۔ مئے و تئی راہ و در نی جتا بوتگاں۔ زی ہمایاں کہ مئے پاد پرتکاں مروچ چو گوشنت کارشانیں ہدا بوتگاں۔ ہمے پربند ءِ بنزر چوش انت۔ جار ءَ شاہی گوشاں او فضل ہر کجا، کعبہ ءِ ساہگ ءَ مندر ءَ۔ اے اول سرا اے پربند ءَ کساس کن۔ شما دیست کت کنے کہ ادا اے شعر کساس کنگ بیت۔ بزاں تقطیع کنگ۔ تقطیع شما زانے کہ اے وڑا کنگ بی شعر کہ دوست بہارا۔ او ایشی ءِ کہ استیں وزن لے لڑے گو لے لڑے، لے لڑے گو لے لڑے۔ نوں بیا ات اے پربند ءِ نزوری ءِ نیمگ ءَ رویں۔ انچوش کہ شما وت دیست کہ ازمی تک ءَ اے پربند بروبر انت و سیاہگی لحاظ ءَ ہم دم گڈی مان نہ انت۔ گیشیں سرپدی ءَ ایشی ءِ رجانک ءَ اردو زبان ءَ کنیں کہ او ساری ءَ ہمے پربند ءِ حوالہ ءَ بوتگ ءِ گردان ءَ کنیں۔ چوش کہ من بوتگاں، ما بوتگاں، تو بوتگ ئے، شما بوتگ ئے، آ بوتگ، آ بوتگ، کرتگیں درسیں نیکی گناہ بوتگ۔ میرے سارے کئی کیے ہوئے نیکیاں گناہوں میں بدل گیا ہوں۔ مئے و تئی راہ ءَ در نی جتا بوتگ انت، میری اور تیری راہیں اب علیحدہ ہو گیا ہوں۔ زی ہماہاں کہ مئے پاد پرتکاں مروچی، کل وہ لوگ جو میرے پاؤں دابتا رہا ہوں آج۔ چو گوشنت کہ قہرشانیں خدا بوتگاں، یہی کہتے ہیں کہ وہ لوگ قہر برسانے والے خدا ہو گیا ہوں۔ جار ءَ شاہی گوشاں او فضل، ارے فضل میں نے ہر کہیں اپنی آواز شاہانہ کہی ہے علی الاعلان۔ کعبہ ءِ ساہگ ءَ مندر ءَ بوتگاں، کعبے کے سائے تلے مندر میں رہا ہوں۔ منی ہیالا واجہ ڈاکٹر ءِ پربند ءِ بنزر آہتن آمد انت۔ پریشکا واجہ پرے گپ ءَ لاچار بوتگ کہ آہتن ءِ ردا ایندگہ رتب ءَ نبشتہ بکنت۔ اگاں چوش مہ بوتیں تہ باید ات اے پربند چوش بوتیں، کرتگیں درسیں نیکی گناہ بوتگ انت۔ مئے و تئی راہ و در نی جتا بوتگ انت۔ زی ہماہاں کہ مئے پاد پرتکگ مروچی، چو گوشنت قہرشانیں خدا بوتگ انت۔ جار ءَ شاہی گوشاں او فضل ہر کجا کعبہ ءَ بوتگاں مندر ءَ۔ اگاں چوش بوتیں تہ ڈاکٹر ءَ را بنزر یک ءِ بدلا جم و ہندیم ءِ زگ صیغہ آرگ، بلے ڈاکٹر ءَ را اے وڑیں جکانسری ءَ قبول نہ کرت، بلکہ زبان ءِ رہبند بدل کنگ ارزان تر ات و پدا زبان ءَ وتی بیر گپت۔ درور دگہ ہم باز دات بیت، بلے چیا کہ مئے لبزانک ءَ زبانی قربانی ءِ دودے ہم است انت، بلے منی ہیال ءَ مپت کلزی ءَ نبشتانک دراج مہ بیت۔ پہ سرپدی ءَ ہمینکہ باز انت۔ منا امیت انت کہ کتاب ءِ اے در پرے بنگپ ءَ شریں باوستے پاد کنت و یک شریں آسرے دیما کیت۔ منی دزبندی انت کہ پہ کساس ءِ بروبری یا رتب ءِ ہاترا چشیں کلاہابے کیت کہ کساس ءَ شمار نہ بیت، آ یک وت یا ریاحت و شائستگی۔ ایشی ہاترا لبزانی آباں دور کنگ ءِ چنداں ضرورت نہ انت۔ شرپنداں، اش ات مئے مرچیگیں بہر۔ دیمترا ما بلوچی دریابانی کساس ءِ باروا وانیں کتاب ءَ۔ و پدا شما دزبندی کنیں کہ اگاں شما مئے چینل سبسکرائب نہ کتگ، انشاءاللہ بس سبسکرائب بکنیں، وتی دوست سنگتاں گوں شیئر تالان بکنیں۔ تا آؤکیں مراگش ءَ وتی کستر اسحاق خاموش ہم بگیت۔ پاکیں ہاوند ءِ میار باہوٹ۔